فرمائے، وإذا الجبال سيرت، مزن مزنیں کوہان گندئے۔ ہر وقتے کہ اسرافیل ایشی آواز بٹنا دبائینیت، زیادہ کنت، ہمیں بلا بلائیں کوہ نہ انت، مضبوطیں نا، مروچی تو کوہانا گندئے چون مضبوط انت۔ فرمائنی ہمیں کوہ برداشت نہ کننت، یہ خود بخود شمی آوازا، یہ ریزہ ریزہ بینت، گوات بڈا بینت، چو پوڈر ریا چست بوانا انت۔ وإذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا۔ یہ کوہ ریزہ ریزہ بینت، پوڈر رے پیم و طریقہ بیان فرمائیں، یہ گواتے بڈا یہ بینتیں، چو دز و غبار یا گندے گو۔ وإذا النجوم انكدرت، استار نہ گندے آسمان دیما، چنکا نقش و نگار انتیں، شپا ایشانی چنکا ضرورت روشنی ہے۔ فرمائنتے، یہ بٹن کہ دبائینیت، یہ آواز، یہ خطرناک آواز شہ زمین دے پہ آسمان روگا انت۔ ہمیں استار نہ گندے، یہ مروچی چو اور قطراتانی زمین سربرا چڑپ چڑپ کپنت۔ پیشرا ساری ترا جمران ہور کو، مروچی آسمان استارے ہور کنگا انت۔ اسی استار کہ بیجال زمین پہ کپنت ہیں، ہما کہ اللہ وتی قرآن علم آوانی سینگا داتا، فرمائنا، یہ اولی زمین سربرا استار کہ کپی، یہ انچوشیں جھٹکے زمین کہتے ہیں کہ جالا تا ہپتمی زمین یہ پر چنڈ وارتے ہیں، ہپتمی زمین اودنا چنڈیتے ہیں۔ استار کپگا انت، واجہ شی آوازا ہکا سرستی آوازا۔ وإذا الشمس كورت۔ اے روچا گندئے، اے روچ شہ زمینا چکا مزن انت، روچ شہ زمینا چکا مزن انت، خبرے؟ روچ شہ زمینا چکا مزن انت۔ ہما کہ ماہر فلکیات انت، آ وتی تحریراتانی تہا نبشتہ کرتگ انت کہ روچ شہ زمینا 13 لکھ ہمینچکے زمین آ مزن۔ چنکا؟ 13 لکھ حصہ شہ زمینا ہمینچکے دگہ مزن انت۔ اور فرمائے، شہ زمینا ہمینکا دور ہیں۔ ماہر فلکیات وتی تحریرانی تہا نبشتہ کننت کہ ہمیں روچ شہ زمینا 9 کروڑ 30 لکھ میل دور انت۔ 9 کروڑ 30 لکھ۔ اذا الشمس كورت۔ شما وتی پاگا مندیلا بہ سرگا چون پیچتیں، ہمیں بلائیں ٹوئیں پرائیں روچ ہمیں ڈبیں پیچگے بیت۔ فرمائے، فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر؟ كلا لا وزر إلى ربك يومئذ المستقر۔ روچے روشنی ختم کنگ بیتیں، ماہ روشنی ختم کنگ بیتیں، استارانی روشنی ختم کنگ بی، بلکہ یہ درستیں جم کنگ بینت نا۔ ارے دنیا ایک روچے گو ڈالینگ وقت انت۔ يقول الإنسان يومئذ أين المفر؟ انسان پریاد کنگا انت، تچگا جا کجا انت، راہ کجا انت؟ خطرہ ءِ وقت بیت، گندئے نا کہ گون داتگ انت، تاچین انت، یکے آدگرا، اڑے راہ ءَ بگوش کجا برو۔ يقول الإنسان أين المفر؟ جائے تچگ ءَ کہ بچین کجا انت؟ فرمانی، كلا لا وزر۔ کجا تچے، مرچی جائے پناہ ترا نیست انت۔ وقتے وقتے راہ و راہ بنداں دیستگ و گندے فوجی ترا چی گوشنت، گوشے، اگہ تب گوشے من تچی وتی تپنگا کہ چوشگا کھڑے ہو جاؤ۔ ہمودا بوشت نہ ترا گولی لگیت۔ ایران مرز سربرا شدگ چے گوشیتے، اگہ ترا ایست، ایست بوتا ہنچو کوشتے، اگہ دیمی برتا۔ ارے یک انسانے ترا کڑے گوشیت، ایست گوشیت، ہمودا جٹکا ورے کوشتے۔ نون تہ مرچی تچگا ئے، تہ کجا تچے؟ ترا سوسائٹی دوست، ترا قوم دوست، ترا حق دوست نہ ات نا۔ ترا اللہ ءِ حکم دوست نہ ات، ترا اللہ ءِ دین دوست نہ ات، تی نفسی خواہشات ترا دوست ات۔ خدائے قسم، مرچی قرآن ءَ بچار، قرآن ءَ سیل کن چی گوشے۔ مردم قوم پرستی ءِ تہ مرگا انت، خواہش پرستی ءِ تہ مرگا انت۔ تو لہذا فرمائیں، کلا، آپ کہ تو سمجھتگ ئے چو نہ انت۔ ہوش کجا روئے؟ لا وزر، جائے پناہ دگہ نے، الی ربک یومئذ المستقر۔ جائے قرار تی رب ءِ نیمگا انوں پیشی انت، ترا سوال جواب بی کجا روگا ئے تو۔ چکا تچے تا؟ عمر تی چکا؟ 20 سال، 30 سال، 40 سال، 50 سال، 90 سال تی عمر را درست تا تچگے تا گوازینت یان انگت تچے۔ واجہ نوں تچگ نی مرچی دستا کپتگ ئے۔ مئے بلوچ چے گوشن، شیڑ کجا روئے؟ گیرے تا اتکگے۔ نوں دستا نہ روئے۔ انسان انسان اے ڈولا دھمکی دنت، ہاں، اللہ وے گپت نہ کن۔ بہرحال، قیامت بی یک روچی، یک زندگی کئیت۔ دنیا والیں زندگی چم و دیستا انسان باور کن، قیامت والیں چم و دیستا نہ انت، پردگے پشتا، اشی وجہ باور نہ۔ ہر کس وتی خواہشات پورا کن، ہر کس وتی قومی تعصب پورا کنتے۔ ہر یک یک میدانے زرتا وتی خواہشاتانی مطابق۔ بہرحال اللہ تعالی مارا شمارا قرآنی سمجھ عطا۔